همي وحزني اللهم أذهب لساني وجمل به وجهي وقو بجسدي وارفع به درجاتي وثقل بميزاني وارزقني حق تلاوته آناء الطرائق الليل وأطراف النهار واحشرني مع النبي والأئمة الطيبين الطاهرين المعصومين. اللهم سخر لي جميع قلوب أولاد آدم وبنات حواء بك يا بديع يا هو يا هو بك كاف هاء عين صاد بك حا ميم عين سين قاف يا الله يا مولاتي يا فاطمة أغيثيني. رب صل على محمد وآل محمد. گونج کے صلوات پڑھو محمد۔ امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمیندے، جیڑھا ساری رات تے غفلت نال، سستی نال، چٹی سمجھ کے درود پڑھسی، بروز محشر۔ نعرہ سݨاؤ علی ولی دے نام دا۔ گونج کے نعرہ سݨاؤ میرے مرشد دے نام دا۔ بستے رہو بھئی۔ دعا ہے خداوند کریم بحق آل محمد تہاݙا ٹرا منظور فرماوے۔ تہاݙی اڄ دی عبادت امام زمانہ اپݨے دربار وچ قبول فرماوے۔ اڳے مجلس پڑھانے اس پاک دربار وچ ہزاراں دا مجمع ہوندے۔ شاید اڄ کہیں دی فوتگی تھی ڳئی ہے، بندے انہاں تے ٹر ڳئے۔ جیڑھا تساں چند مومن آئے ٻیٹھو مجلس سݨا، خدا تہاݙی قبول فرماوے۔ بھاویں پنج ٻیٹھو، بھاویں انجو انج ٻیٹھو، بھاویں تھئے ٻیٹھے رنج ٻیٹھے ہو، اے فرق نہیں پوندا۔ میں شاعر ہاں، میرے نام منظور حسین ہے۔ میں چند شعر پڑھ کے آل محمد دربار کن کے مصائب سݨاوݨے نے۔ میرے بعد قبلہ کعبہ سائیں حسن علی شاہ صاحب شیرازی، میرے محترم ہن، جنہیں کوں میں اپݨا تن طالب ہی سمجھنا، میرے بزرگ ہن، انہاں کوں دعا کریسن۔ پہلا شعر پڑھدا پیاں۔ معصوم تے جئیں تنقید کیتی، نہیں رہندا آپ ایمان دے وچ۔ ہݨ جیڑھے لوک سݨݨ آیو، معصوم تے جئیں تنقید کیتی، نہیں رہندا آپ ایمان دے وچ۔ سلیمان رشدی تے لعنت ہے تئیں سارے ملک جہان دے وچ۔ بے شمار گئے۔ ہے روز تبرا موذی تے، ہے صاف آیت قرآن دے وچ۔ او شخص حلالی نہیں ہوندا جو بھونکے سائیں دے شان دے وچ۔ او جتھ ویندے شر بربادہ ہن، اے قہر خدا توں ݙردا نہیں، جتھ ویندے شر بربادہ ہن۔ اے قہر خدا توں ݙردا نہیں، ایندے وݙکے سارے ڳل ڳئے ہن، برباد تھیوے مردا نہیں۔ حق مارے ڳئے حق داریں دے، ایں حق باطل دی جنگ دے وچ۔ سادات the very ازل کنوں اے ملاں تھئے ہر رنگ دے وچ۔ ماء ملاں کوں مجبور کیتے، ایں پیو ڳولا ہے جھنگ دے وچ۔ ماء ملاں کوں مجبور کیتے، ایں پیو ڳولا ہے جھنگ دے وچ۔ کہیں لعنت روز کریندا پئے، ہے غیرت درد ملنگ دے وچ۔ ودا کافر آہدے شیعہ کوں، ودا کافر آہدے، کافر، ودا کافر آہدے شیعہ کوں، توں ݙیکھاں حال یزید دے اڄ۔ ایکوں صدر دی آہدی موت آوے، ونڄ رلے نال شہید دے اڄ۔ یا علی۔ ہک رباعی وی۔ او وقت ٻیا ہا چوک اعظم وچ بندے قتل کرائے ہانی۔ او وقت ٻیا ہا، وقت۔ او وقت ٻیا ہا چوک اعظم وچ بندے قتل کرائے ہانی۔ گھر جیڑھے تئیں برباد کیتن سب اللہ دے ہمسائے ہانی۔ ہائی سستی اہل لیا دی، اہل لیا دی، نہ وقت عذاب دے آئے ہانی۔ لک ٻیٹھا ہاویں دیگ دے وچ، لݙ گݙاں تے چا ڳئے ہانی۔ میں نیاز مند ہاں۔ او وقت ٻیا ہا چوک اعظم وچ، چوک اعظم وچ۔ او وقت ٻیا ہا چوک اعظم وچ، بندے قتل کرائے ہانی۔ گھر جیڑھے تیں برباد کیتن، گھر جیڑھے تیں برباد کیتن، سب اللہ دے ہمسائے ہانی۔ ہائی سستی اہل لیا دی، ہائی سستی اہل لیا دی، نہ وقت عذاب دے آئے ہانی۔ ہائی سستی اہل لیا دی، نہ وقت عذاب دے آئے ہانی۔ لک ٻیٹھا ہاویں دیگ دے وچ، لݙ گݙاں تے چا ڳئے ہانی۔ وے نئیں ذہن منیندا ڳالھ ایہا، نئیں ذہن منیندا ڳالھ ایہا، اے ملاں کوڑے کچے ہن۔ جتھ لوہا تھی سڑ کولے ڳئے، ݙند ݙیݨ دے کیویں بچے ہن۔ او وقت ٻیا ہا چوک اعظم وچ، بندے قتل کرائے ہانی۔ گھر جیڑھے تیں برباد کیتن، سب اللہ دے ہمسائے ہانی۔ ہائی سستی اہل لیا دی، نہ وقت عذاب دے آئے ہانی۔ لک ٻیٹھا ہاویں دیگ دے وچ، لݙ گݙاں تے چا ڳئے ہانی۔ توں کیندے ہتھیں نئیں آندا، ٻہوں لوک ودن ارمان دے وچ۔ تیکوں بندہ بندہ آہدا ہے، نہ بھونک نبی دے شان دے وچ۔ ہسدے رہو بھئی، آباد رہو بھئی۔ تاریخ اسلام والا لکھدے، چار مظلوم ہن، پنج مظلوم ہن، جنہاں کوں تماچے لڳن، زمین ہی رو پئی ہے، آسمان ہی رو پئے۔ شالا وسدے رہو بھئی، آباد رہو۔ ٹائم بالکل مختصر ہے، میرے بعد بزرگ پڑھݨن، بالکل مختصر ٹائم ہے۔ پنج مظلوم ہن، تاریخ اسلام والا لکھدے، جنہاں کوں تماچے لڳن، زمین رو پئی ہے، آسمان رو پئے۔ پہلا مظلوم جناب ابراہیم علیہ السلام، چاچے آزر آکھیس ونڄ بت ویچ آ، ہر بت دے ڳل اچ رسا پا کے بازار اچ ودا پھرائے۔ آہدے نہ نفع ݙے سڳدن، نہ نقصان ݙے سڳدن۔ جیندی مرضی آوے گھنے، قول گھندا ہا۔ بھائی جان جݙاں واپس آئے، ایں چاچے آزر نے جناب ابراہیم دے رخ انور دے اتے تماچا مارے، زمین رو پئی، آسمان رو پئے۔ آواز آئی، نہ مار، میرے نبی دی جد ہے۔ جیندے رہو، جیندے رہو، شالا جیندے رہو، بھئی شالا جیندے رہو۔ ݙوجھا مظلوم جناب یوسف علیہ السلام، بھراویں کھوہ وچ سٹے، اتوں پتھر ݙتے نے، بھرا ٹر پئن، ٹر پئن۔ اڄاں دور کھڑ کے ݙیہدے کھڑے ہن، یا قافلہ ہے جنہیں دا مالک بن زار سالار قافلہ ہا۔ پاݨی دی قلت محسوس تھئی ہے، کھوہ دی تلاش اچ آئن۔ انہیں ٻوکا پاتے، جناب یوسف کوں جبریل نے نپ کے ٻوکے تے سوار کیتے۔ جیندے رہو بھئی، جیندے رہو۔ ٻاہر آئے، قدرت دی بݨی ہوئی تصویر نظر آئی ہے۔ جناب یوسف کوں ݙیکھ کے حیران تھی ڳئے۔ مالک بن زار آہدے، مالک بے نیاز دا لکھ احسان ہے جو قیمتی نعمت میرے ہتھ تے آئی ہے۔ بھرا دوڑدا ہے، آہدے اینکوں نہ گھن، ایندے ہتھ اچ ہتھ نہ پا، اے نافرمان ساݙا غلام ہا، اساں سزا ݙتی ہے۔ ہݨ ݙیکھیں میݙے پاسے۔ مالک بن زار آہدے، تاجر ہاں، مسافر ہاں، بے عقل نہ ہاں۔ تاجر ہاں، مسافر ہاں، بد دماغ نہیں، میرا دماغ صحیح ہے۔ اللہ واسطے آپ کوں ݙیکھو، غلام کوں ݙیکھو۔ میکوں رب اکبر دی قسم ہے، متاں آکھیں جناب یوسف کتنی حسین ہا۔ میکوں اللہ دی قسم ہے، اندھارے دے وچ جناب یوسف دے حسن the light تے لوک کم کریندا ہاوی۔ لوک کم کریندا ہاوی۔ ہݨ میرے پاسے ݙیکھ، میرے پاسے ݙیکھ۔ میکوں رب اکبر دی قسم، متاں سمجھیں جناب یوسف کتنا حسین ہا، اتنا حسین ہا۔ جناب یوسف دے چہرے دے پاسے ݙیکھ کے اپݨی شکل ݙیہدے ہن۔ نپیس، پکڑ کے گھن آئے۔ اے آہدن ساکوں ولا ݙے، ساݙا غلام ہے، آہدے ݙے نہیں سڳدا۔ اے آہدن وچیندے ہیں، آہدے قیمت کرو۔ ایں چند پیسے ݙتن، چند درہم ݙتن، کجھ صحیح ہن، کجھ غلط ہن، کجھ کھوٹے ہن، کجھ کھرے ہن، ریترے دی ٻولی، کجھ کھوٹے ہن، کجھ کھرے ہن۔ جیڑھے کھوٹے کھرے پیسے بھراویں کوں مل ڳئے، ݙیکھ کے آہدے مالک بن دینار رسید لکھ ݙیو، سند لکھ ݙیو۔ آہدن کی سند؟ اے ݙیکھ کے جے متاں کہیں دور اچ کوئی شریف دا مقدمہ میݙے ڳاٹے چ آ ونڄے، لکھ ݙیو جو اساں جے انہیں لکھ ݙتا تے ہک ٻی ڳالھ منی دے بھرا آہدن کیڑھی؟ کیڑھی؟ مالک بن دینار آہدے ݙسو۔ ݙیکھ کے آہدن اے بھاڳ ویندے، لیکن ول نہ آوے۔ جݙاں بھرا ویچ کے ٹرے، آواز قدرت او یوسف، فخر کیتا وی جے میں جیہاں پوری کائنات اچ حسین نہیں، نہ میݙی قیمت ہے۔ ہݨ آپ کوں ݙیکھ، پیسے کوں ݙیکھ۔ جیندے رہو، جیندے رہو، جیندے رہو، الاوݨ آلو، الاؤ بے شک۔ آپ کوں ݙیکھ، قیمت کوں ݙیکھ۔ ویندے پن بھرا، میں ݙساں لجپالی۔ جناب یوسف آہدے ول لو۔ مالک بن دینار آہدے سݙیندا کیوں ہے؟ انہیں تیکوں مارے، تیکوں کھوہ وچ سٹے نے، کھوٹے پیسے تے ویچے نے، شرط اے لکھائے نے جو واپس نہ ولے۔ جناب یوسف آہدے سݨ، جتنا انہیں دا عقل ہے، انہیں او کم کیتے، جتنا میرا ضمیر ہے۔ جیندے رہو بھائی، جیندے رہو۔ میں او کجھ کرݨے، او کجھ کرݨے۔ جیڑھے ول آئن بھائی جان، ہݨ حسین دے ناں تے لفظ سݨیں، میں محنت کیتی ہے جیڑھی میݙے پاسے رکھی، منت نہیں کیتی، ہݨ سݨیں۔ جیڑھے ول آئن، جناب یوسف فرمیندے ول آیو، کھوٹے پیسے تے ویچے وے چپ کیتی نہیں، کھوہ وچ سٹے وے چپ کیتی نہیں، لیکن یاد رکھائے، متاں کہیں دور اچ تہاݙے ملک اچ قحط سالی آوے، تہاݙے داݨے تے غلہ کم تھی ونڄے، میݙے دروازے تے ٹر آسو، تہاکوں منگدے دیر تھیسی، میکوں ݙیندے دیر نہ تھیسی۔ اللہ ڄاݨے کیا ٻیٹھا سݨدے، کیا ٻیٹھا سݨدے، کیا ٻیٹھا سݨدے۔ کݙاہیں کہیں ملک اچ، تہاݙے ملک اچ قحط سالی آوے، تساں میݙے دروازے تے ٹر آوے، غلہ منگو، داݨے منگو، کوئی شے منگو، تہاݙے منگدے ڈھیر تھیسی، میݙے ݙیوݨ دی دیر نہ تھیسی۔ لیکن یاد رکھائے، میݙا ہک کم کرائے۔ بھرا آہدن کیڑھا؟ اے ݙیکھ کے جو کجھ منگسو میں شریف ہاں، وعدہ پیا میں ݙیساں، کم ایہو کرائے، جݙاں میݙا پیو رووے اوکوں تسلی ݙیوائے، جݙاں میݙا بابا رووے اوکوں تسلی ݙیوائے، جݙاں میݙی بھیݨ رووے تسلی ݙیوائے، آکھائے نہ رو، تیکوں بھرا ول ملسی۔ شالا وسدے رہو بھائی، شالا وسدے رہو۔ جݙاں میݙا پیو رووے تسلی ݙیوائے، جݙاں میݙی بھیݨ رووے تسلی ݙیوائے، آکھائے نہ رو، تیکوں بھرا ول ملسی۔ جناب یوسف کوں اٹھ تے سوار کیتا، مختصر۔ کنعان دے ٻاہر ہے قبرستان، جناب یوسف دی سواری پئی گزردی ہے۔ جناب یوسف دی والدہ دی قبر ہئی۔ جناب یوسف دی قبر دے اتے دید پئی ہے۔ انہیں جلدی نال اٹھ توں لتھن، ماء دی قبر کوں ہاں نال لائے نے۔ چم کے آہدن اماں، تیݙا سوہݨا پتر ہاں، میکوں تماچے مارے نے، میݙا پہران لہا گھدے نے، میکوں پیاسا رکھے نے، میکوں کھوٹے پیسے تے ویچے نے۔ ماء صدقے صدقے پئی تھیندی ہئی۔ میکوں اپݨے اللہ دی قسم ہے، ماء تے پتر دا بڑا پیار ہے۔ جت ظالم حیا نہیں کیتا، آ کے تماچا مارے۔ جناب یوسف دی ماء دی قبر ہل ڳئی ہے۔ آواز نہ مار، میݙا سوہݨا پتر ہے۔ ݙساں ہݨ چوتھا مظلوم، ݙساں تریجھا مظلوم، تریجھا مظلوم جناب محمد مصطفیٰ ہے، اپݨے بازار پیا گزردے۔ ابی لہب نے آ کے تماچا مارے حسنین دے نانے کوں۔ آواز قدرت، تبت یدا ابی لہب و تب، تیݙے ہتھ ترٹ پون، میݙے کوں معصوم کوں کیوں ماری؟ میݙے نبی کوں کیوں ماری؟ نبی آکھیا کجھ نہیں بھائی جان، چپ کر کے ٹر پئے، چپ کر کے ٹر پئے، پیو دی قبر تے آ کے رووݨ ٻہہ پئے۔ جناب محمد مصطفیٰ دی پیشانی پیو دی قبر تے سم ڳئے۔ دیگر the time تھئے، علی دا بابا عمران ہے۔ سائݨ کنے پچھدے، میݙا محمد پتر کتھے؟ کتھے؟ سائݨ آہدی آیا کائنی، میݙے آقا دے ہتھ اچ کمان، شکار توں واپس ولے آندے ہن۔ آئن قبرستان، جناب محمد مصطفیٰ کوں ݙٹھے نے، قبر دے اتے سم کے آرام پیا کریندے۔ بھائی جان، تیݙے آقا عمران نے اپݨے پتر کوں چائے ہاں دے نال لائے، جیڑھے رووݨ آئے میݙے پاسے ݙکھائے، ہاں دے نال لائے، پیشانی تے بوسہ ݙے کے، جے روندا کیوں ہے؟ محمد چپ ہے۔ سرکار آہدن ݙسا روندا کیوں ہے؟ میݙا نبی چپ ہے۔ جناب عمران آہدن میں علی دا پیو تھی کے تیں کن پیا پچھداں روندا کیوں ہے؟ سرکار سر تے رو کے آہدے میں یتیم جو ہاں۔ جیندے رہو، شالا جیندے رہو بھئی، شالا جیندے رہو بھئی۔ ایں لفظ دی خاطر محنت کیتی ہامی۔ ݙو لفظ مصائب دے پڑھݨ، یاد حسین دعا کرنا۔ روندا کیوں ہے؟ آہدے یتیم جو ہاں۔ سرکار فرمیندن، کئیں ماری؟ سرکار آہدے، میں یتیم ہاں۔ جناب عمران آہدے، اپݨی شرافت دے واسطے اپݨا توں دشمن ݙس۔ میں علی دا پیو ہو کے وعدہ کرینداں، جے تئیں میں جیندا آپ حفاظت کریساں۔ جݙاں میں ٹر ڳیاں، میرا وعدہ تھی ڳیا، علی ڄاݨے تیری حفاظت ڄاݨے۔ شالا وسدے رہو بھئی، آباد رہو۔ سرکار نے فرمایا، ابی لہب مارے۔ جناب عمران حقی زمین تے حکم کیتے، زمین خدا دی جلدی کر، میکوں محمد دا قاتل پکڑ ݙے، میں قصاص گھنݨے۔ قسمت نال نبی دے دشمن کوں سزا ݙیوݨ دا موقع عمران کوں مل پئے وے۔ قسمت نال، ایہ تاں قسمت نال۔ میکوں مالک دی قسم ہے، اگر اجازت ملدی رہوے ہا، بتول دا دھیاں نہ اجڑن ہا۔ آئے، اے زمین پکڑ ڳئی تے سرکار نے اوہا کمان ماری ہے۔ ابی لہب آہدے، محمد مصطفیٰ دی پڳ دا واسطہ ای، اوندے بھرا دا واسطہ ای، نہ مار۔ سرکار فرمایا، اگر واسطہ نہ ݙیویں ہا، اگر واسطہ نہ ݙیویں ہا، تیکوں پتہ لڳے ہا یتیم دے پاسے ݙیکھݨا کیویں پوندے۔ شالا وسدے رہو بھئی، آباد رہو۔ اگر واسطہ نہ ݙیویں ہا، تیکوں پتہ لڳے ہا، تیکوں پتہ لڳے ہا جو یتیم کوں مارݨا کیویں پوندے، تیکوں پتہ لڳے ہا جو یتیم کوں جھݨک کیویں ݙیوݨی پوندی ہے۔ اوئے سرگاݨے دا غیرت مند شیعہ، میکوں رسول دی عظمت دی قسم ہے۔ رسول کوں ہک تماچا لڳے، عمران مدد کیتی، بار بار آہدا، پتہ لڳے ہا جو یتیم کوں کیویں مارݨا پوندے۔ آ ݙسا، ݙو یتیم ہن، عباس دے بھڑیندن۔ جیندے رہو، شالا وسدے رہو، شالا وسدے رہو بھائی، شالا وسدے رہو، صدقہ حسین دا۔ عباس دے بھڑیندن، امیر مسلم دے پتر ہن۔ دریا فرات دا کنارہ ہے، حارث دے اڳوں ہتھ ٻدھ کے تے، نہ مار، اساں یتیم ہیں۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ عباس دے بھڑیندن، امیر مسلم دے پتر ہن۔ دریا فرات دا کنارہ ہے۔ ظالم دی منت کھڑے کرن، آہدن، نہ مار، اساں یتیم ہیں، نہ مار، اساں مسافر ہیں۔ ظالم اگر ساکوں مریندیں، ساݙے ہک چند سوال ہن، من گھن۔ پہلا سوال ہے، بازار کوفہ چ ویچ، قیمت مل پیاسے؟ آہدے نہیں تھی سڳدا۔ سید آہدن، ݙوجھا سوال ہے، ابن زیاد دے پیش کر؟ آہدے نہیں تھی سڳدا۔ سید آہدن، تریجھا سوال ہے، تریجھا سوال ہے، اللہ واسطے منیں، ساݙا اس خالی نہ ونڄݨ ݙیویں۔ ظالم آہدے، کیڑھا سوال آخری وے ݙاڈھا؟ سید آہدن، اساں سید ہے، دھمی the time ہے، ساکوں نماز پڑھݨ ݙے۔ شالا وسدے رہو بھئی، شالا وسدے رہو، حسین دا صدقہ۔ سوائے غم حسین دے کوئی غم نہ ݙیکھو۔ ساکوں اجازت ݙے، اساں نماز پڑھدے ہیں۔ اے ظالم آہدے، وضو دے بہانے تے پاݨی پیندے، سید آہدن، دریا دے پاسے نہ ونڄݨ ݙے۔ سید مٹی کٹھی کیتی ہے بھائی جان، ایویں تیمم کیتے نے، زمین تے ہتھ مار کے، ماما، دریا ہی واہندا پیا ہے، اساں تسے ہیں۔ دریا ہی واہندا پیا ہے، اساں وضو نہیں سے کر سڳدے۔ غیرت مندو، نماز مکمل تھئی ہے، ظالم تلوار چاتی، ہݨ میرے پاسے ݙیکھ، توں ہی رو، میں رواں، دو لفظ گھناں آل محمد دے دربار وچ۔ تلوار چا کے سامݨے آئے، چھوٹا شہزادہ آہدے، نہ مار، مظلوم ہیں، نہ مار، مسافر ہیں، پردیسی ہیں، عباس دے بھڑیندے ہیں۔ اگر ساکوں مریندیں، نہ مار، وعدہ پئے کریندے ہیں، ساکوں چھوڑ ݙے، ساݙے نال لڳا ڄل۔ ظالم آہدے، کنتے؟ سید آہدن، مکہ دے پاسے ٹر ڄل۔ اساں وعدہ کریندے ہیں، ساݙے نال ٹر ڄل، ساݙے بھیݨیں دے ݙو ݙو در ہن، اساں بھیݨیں توں در گھنا ݙیسوں۔ اے ظالم آہدے، نہیں تھی سڳدا۔ شہزادے وݙے دے قریب ہے، چھوٹا شہزادہ آہدے، نہ مار، میرے پیو دی جاہ تے آئی۔ چھوٹے شہزادے دے پاسے آوے، وݙا آہدے، نہ مار، جݙاں ٹریا ہم، میکوں بھیݨیں پارت ݙتی ہانی۔ اللہ گواہ ہے، رو نہ رو تیری مرضی، حسین دی عظمت دی قسم ہے۔ سامݨے آئے، تلوار چائی سی، بلے تلوار چائی سی، آہدے، چولا لہا، میں قتل کرینداں۔ چھوٹے شہزادے دا ہتھ کنب ڳئے۔ قانون اے، جیڑھا ظالم جھݨک ݙیوے، تھیندا ہویا کم نہیں تھیندا۔ ایندا ہتھ کنب ڳئے، ظالم آہدے، ہتھ کیوں پیا کنبدا ای؟ شہزادہ آہدے، ظالما، جھݨکاں نہ ݙے، چولا پیندی وی میں ہائی، لہیندی وی میں ہائی۔ چولا پیندی وی میں ہائی، لہیندی وی میں ہائی۔ اللہ گواہ، حیا نہیں کیتا، چھوٹے شہزادے دی گردن تے وار کیتے سی، لاش زمین تے سٹ چھوڑی سی، لاش تڑپدی پئی ہے۔ لاش چائی سی ولا دریا سٹی سی، سر زمین توں اتے۔ واپس ولا آئے، رب اکبر دی قسم چارے دے، وݙا بھرا ہے، بھرا دا سر چائی ٻیٹھے۔ منہ تے منہ رکھی ٻیٹھے، تیرے قتل دا گواہ پیا بݨداں۔ او میرا چارہ نہیں لڳدا، مریندے رہ ڳئے۔ میں نوکر ہاں، شالا وسدا رہے، میں نوکر ہاں، شالا وسدا رہے۔ بھرا دے منہ تے منہ رکھ کے روندا ٻیٹھے، آہدے تیرے قتل دا گواہ پیا بݨداں، میرا چارہ نہ لڳدا۔ عیسیٰ عالم حیا نہیں کیتا، آ کے سر تے آ کے تلوار چلائی سی۔ میکوں رب اکبر دی قسم ہے، سرزمین تے سجے دی لا چا دریا چھت چھوڑی تھی، پٹنی میرے پاسے ݙیکھی۔ اللہ گواہ ہے، اجلاس وچ طرفاں مکان مسیب دے قریب ہم، جتے جوڑا جتی کھڑا ہے، پاݨی دی کمی محسوس تھئی سی۔ دریا دے پاسے ݙٹھے سی، چارے دے ݙو درے ناشاد ہن، چھتا آپ تے سفر پئے کریندن۔ اے ٹپ ݙتا ہے، لاؤس پکڑے نے کنارہ کر ویندی، ولا لاؤس پکڑے نے کنارہ کر ویندی، کھڑ ڳئے یا دریا چ آ ڳئی۔ حارث نہیں مومن ہے، حارث نہیں مومن ہے، رک ون٘ڄو، کھڑ ون٘ڄو، دفن کریسی۔ ہݨ میں شریف برآمد کراں، میرے پاسے ݙیکھی۔ معصوم کھڑ ڳئے، لاؤس چائی اے، سڄے مونڈھے تے رکھی سی، ٻی لاؤس چائی سی، کھٻے مونڈھے تے رکھی سی۔ روندا ہے، لاؤس چائی سی، سڄے مونڈھے تے رکھی سی، ولا لاؤس چائی سی، کھٻے مونڈھے تے رکھی سی۔ روندا آوے، ماتم وی کریندا آوے۔ دریا دی کندھی تے آ کھڑے تے تہاݙا ماما ہویا، او تہاݙا بابا ہویا، جیڑھا تہاکوں دفن کریا۔